بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یکن لہ کفوا احد۔ صل علی محمد، آل محمد، وعجل فرج آل محمد، بآواز بلند صلوات۔ دعائے وارث کائنات بابا تہاݙا سارا ٹرا اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ اللہ امام حسین بادشاہ دے صدقے چاچو نذیر الحسن خان صاحب دا، بابے ضمیر الحسن خان صاحب دا اہتمام اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ ساݙے وݙے چاچے قابل عزت احترام بابے ظہور الحسن خان صاحب دے مالک درجات بلند فرماوے۔ امام حسین بادشاہ دے سوہݨے ٻچڑاں دا صدقہ مالک تہاݙا ٹرایا قبول فرماوے۔ جتنے بندے آئے ٻیٹھے وے، بادشاہ حسین دی پاک اماں تہاکوں ذریاں چماوے، 12ویں دا ظہور ہووے، بی بی the گھر وسے، تہاݙیاں ساݙیاں اکھیں ݙیکھن۔ صلوات پڑھو، میں نوکری پاک شروع کر ݙیاں بھائی۔ بندے ڈھیر ٻیٹھن، تھوڑا صلوات پڑھیے۔ میں بابا اڳاں 9:30 توں 10:30 پڑھدا پیاں، ڈھنگاݨے بھریڑی، میں آپ لیٹ تھیا وداں۔ مہربانی کرو، صلوات پڑھو، میں تہاکوں ݙو ترے بند بادشاہ حسین دی غربت دے سݨاواں۔ صلوات سارے بندے۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ صلوات۔ وعلی اخیہ ووزیرہ وخلیفتہ وابن عمہ امیر المومنین۔ صلوات۔ وعلی سیدۃ جلیلۃ مقدسہ طاہرۃ المطہرہ عالمۃ العاملہ صدیقۃ الکبریٰ المدفونۃ سرا والمغضوبۃ جہرا سیدۃ نساء العالمین۔ پاک سائیں دے نام تے سارے بندے مل کے صلوات۔ گھر دے منادی شہر دے اندر میݙا ویر علمبردار، اڄ سودا سلف خرید گھنو، کل ہوسن بند بازار۔ بادشاہ حسین دی غربت سݨائے بھائی۔ اڄ سودا سلف خرید گھنو، کل ہوسن بند۔ اڄ سودا سلف خرید گھنو، کل ہوسن بند بازار۔ کیوں جو نال حسین دی بھیݨ مسافرہ دے پئے آہدن ٻاہر۔ کوئی فرد بشر نہ ٻاہر آسی ہر پاسوں۔ سن پہاڑ، کیوں جو نال حسین بھیݨ مسافرہ دے پئے آہدن ٻاہر کجا۔ ادھ رات تلے ٹری بی بی چاچا۔ اللہ گواہ، بادشاہ حسین دی تیاری سݨ کے روندے وے۔ میݙے وطن آلے، چاچو نذیر الحسن خان جی حسین بادشاہ دے عزادار ٻیٹھے ہن۔ دن رات دیاں مجلساں، ہر ذاکر دیاں، میں فقیر حقیر پنج چھی ست جئیں بابا محرم پیا پڑھدا۔ میݙے بعد ہی وݙے بھرا پڑھنے، تھکاوٹ ہی کافی ہے، لیکن تھکو وین سݨے نا گھنٹے ہک شبیر کچاوے دی کھڑا ݙیہدے بھیݨ کوں آہدا، ڳل قتل میݙے تے مک ویندی، تہاݙا قدم نہ ٻاہر۔ ڳل قتل میݙے مک ویندی، تہاݙا قدم نہ ٻاہر۔ یار لازمی نہیں میں زور لاواں، پرویں میݙا گھر ہے۔ ڳل قتل میݙے تے مک ویندی، تہاݙا قدم نہ ٻاہر۔ تک ماں دی قبر تے راتی ویندی ہے۔ سیدہ دے توں عالیہ ہے، او کجھ شام دن ایہو درد ویندا ہے مکھدا۔ ایویں ٹرسیں شام دیاں ڳلیاں وچ، تہاکوں ٹرݨ دا لا نہیں۔ جتنے بندے ویݨ کریندے پئے وے، مالک اللہ تہاݙی زندگی دراز فرماوے۔ میݙا بھرا پہنچ ڳیا پڑسی۔ بزرگاں دے رنگ چ ویݨ سݨا ݙیواں گھنٹے ہک شبیر۔ ہائے او کچاوے دی او کھڑا ݙیہدے بھیݨ کوں آہدا۔ سیدہ دے ڳل قتل میݙے تے، ہائے او مک ویندی، تہاݙا قدم نہ ٻاہر یار۔ میں صدقے ہوواں۔ اللہ گواہ او بی بی ہے جیڑھی ماں دی قبر تے راتی ویندی آ، بزرگ آہدے رہندے ہن گھنٹے ہک عباس دے۔ ہائے او بازواں دی او ٹری وطن توں دھی۔ سیدہ صدقے۔ روندے کیوں ودیاں جعفر طیار دے۔ ہائے او ویہڑے توں رووݨ